لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا سيدنا ويا مولانا ويا غاية رغبتنا، ظلمنا أنفسنا فإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم واهدنا السبيل الأقوم. رب اغفر وارحم واهدنا السبيل الأقوم. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم زينا بزينة الإيمان. اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم اجعلنا من الذين يجاهدون في سبيلك. اللهم أيدنا بتأييدك. اللهم أغثنا ولا تجعلنا من القانطين. اللهم لا تردنا بذنوبنا خائبين. اللهم لا تردنا بذنوبنا خائبين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله. أصلح لنا شأننا كله ولا تكلنا بذنوبنا إلى أنفسنا طرفة عين، فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة، فإنا لا نثق إلا برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. إليك ربي فحببنا، وفي أنفسنا لك ربي فذللنا، وفي أعين الناس فعظمنا، ومن سيء الأخلاق فجنبنا، وعلى أسعال الأعمال فقومنا، وعلى الصراط المستقيم فثبتنا، وعلى الأعداء أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا، وزدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وآثرنا ولا تؤثر علينا، وامكر لنا ولا تمكر علينا. اللهم ارحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم يا من لا تراه العيون، يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا تغير الحوادث ولا الدهور، يا من يعلم مثاقيل الجبال ومكاييل البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار، ولا يواري منه سماء سماء ولا أرض أرضا ولا جبل إلا يعلم ما في غاره ولا بحر إلا يعلم ما في قاره. إنا نسألك من خير ما سألك من نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك من نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ، أنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم واقية كواقية الوليد، اللهم واقية كواقية الوليد، اللهم واقية من الذنوب كواقية الوليد. اللهم إنا نشكو إليك ضعف قوتنا، اللهم إنا نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا وهوانا على الناس. يا رب المستضعفين، يا رب المستضعفين، إلى من تكلنا؟ إلى عدو يتجهمنا أم إلى قريب ملكته أمورنا؟ إن لم تكن ساخطا علينا فلا نبالي، غير أن عافيتك أوسع لنا. نعوذ بنور وجهك الكريم، نعوذ بنور وجهك الكريم الذي أضاءت له السماوات وأشرقت له الظلمات وسلع عليه أمر الدنيا والآخرة، أن تحل علينا غضبك أو تنزل علينا سخطك. ولك العتبى حتى ترضى، ولك العتبى حتى ترضى، ولك العتبى حتى ترضى، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
اللهم أعط نفوسنا تقواها، اللهم أعط نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم لا تخزنا فإنك بنا عالم، اللهم لا تخزنا فإنك بنا عالم، ولا تعذبنا فإنك علينا قادر، ولا تعذبنا فإنك علينا قادر. اللهم إنا ضعفاء، اللهم إنا ضعفاء، فقض في رضاك ضعفنا، وخذ الخير بنواصينا، وجل الدهر منتهى رضائنا. اللهم اغفر بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم، لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، لا تدع لنا ذنبا إلا غفرته، لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا ضرا إلا كشفته، ولا مرضا إلا شفيته، ولا بلاء إلا رفعته، ولا مصاب إلا حفظته وبلغته وغنمته وسلمته، ولا حاجة ولا حاجة إلا قضيتها يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنا نسألك إيمانا لا يرتد، ونعيما لا ينفد، ومرافقة نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك إيمانا كاملا، اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا وهدى قيما وخلقا مستقيما. اللهم إنا نسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم أعط نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، اللهم أجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك، اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم اجعلنا من الذين يجاهدون في سبيلك. اللهم أيدنا بتأييدك، اللهم أيدنا بتأييدك، اللهم أيدنا بتأييدك. اللهم أغثنا ولا تجعلنا من القانطين. اللهم لا تردنا بذنوبنا خائبين، اللهم لا تردنا بذنوبنا خائبين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم ثبتنا على صراطك المستقيم، اللهم ثبتنا كتثبيت موسى عليه السلام، اللهم ثبتنا كتثبيت موسى عليه السلام، اللهم ثبتنا كتثبيت الأنبياء. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. اللهم احفظنا المسلمين، اللهم احفظنا المسلمين، اللهم احفظنا المسلمين في مشارق الأرض ومغاربها. اللهم احفظنا المسلمين من بين أيدينا ومن خلفنا، من بين أيدينا ومن خلفنا، وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعظمتك أن نغتال من تحتنا. رضينا بالله ربا، رضينا بالله ربا، رضينا بالله ربا، وبالإسلام دينا، وبسيدنا محمد صلى الله عليه وسلم رسولا ونبيا. اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا
سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد في الليل إذا يغشى وفي النهار إذا تجلى. اللهم صل على محمد في الآخرة والأولى. اللهم صل على محمد عدد قدر الأمطار، وصل على سيدنا محمد عدد ورق الأشجار، وصل على محمد عدد ورق الأشجار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ہمارے حال پر رحم فرما. اے اللہ ہمارے حال پر رحم فرما. یا اللہ ہمارے جرم عظیم کو معاف فرما. اے اللہ امت کا جرم عظیم یہ ہے تیرا دین مٹتا رہا، ہم دنیا کمانے میں لگے رہے. اے اللہ ہمارے جرم عظیم کو معاف فرما. اے اللہ ہماری سیئات کو حسنات سے تبدیل فرما. اے اللہ ہمیں گناہوں کی ہمارے دلوں میں گناہوں کی نفرت پیدا فرما. اے اللہ منکرہ کی نفرت ہمارے دلوں میں پیدا فرما. اے اللہ اپنی ذات کے ساتھ ہمیں ذاتی تعلق نصیب فرما. اے اللہ تو ہمارا بن جا اور ہمیں اپنا بنا لے. اے اللہ اپنے رضا والے کاموں پر ہماری اعانت فرما. اے اللہ اپنے ذکر پر اور شکر پر، اے اللہ حسن عبادت پر، حسن تلاوت پر، اور اے اللہ قیام لیل پر ہماری مدد فرما. یا اللہ ہمیں اپنی ذات کے ساتھ ذاتی تعلق نصیب فرما. اے اللہ تو ہمارا بن جا اور ہمیں اپنا بنا لے. اپنے رضا والے کاموں پر ہمیں مجتمع فرما. اپنے رضا والے کاموں پر ہمیں ثابت قدم فرما. یا اللہ ایمان کی حقیقت ہمارے دل میں راسخ فرما. جس کو تیرے یہاں ایمان کہتے ہیں ہم تجھ سے اس ایمان کا سوال کرتے ہیں. تو فضل فرما کر، کرم فرما کر. یا اللہ میں ایمان صحابہ سے مزین فرما. ہمیں ایمان صحابہ سے مزین فرما. اے اللہ صفات ایمانی ہمارے اندر پیدا فرما. تقوی اور طہارت، زہد اور عبادت، صبر و قناعت ہم کو نصیب فرما. اپنی ذات کے ساتھ ہمیں ذاتی تعلق نصیب فرما. اے اللہ اپنی ذات کا ہمیں قرب نصیب فرما. اپنے ذکر پر اور شکر پر، حسن عبادت پر، حسن تلاوت پر، اور اے اللہ قیام لیل پر ہماری مدد فرما. یا اللہ ہماری غفلتوں کو دور فرما. یا اللہ ہماری غفلتوں کو دور فرما. ذکر کی حقیقت ہمارے دلوں میں پیدا فرما. یا اللہ اپنی وعیدوں کا خوف دلوں میں پیدا فرما کر فواحش و محرمات سے مجھ کی حفاظت فرما. یا اللہ مجھ کو منکرات کے سمندروں سے نکال کر انہیں نیک کے راستے پر ڈال دے. اے اللہ ڈوبنے والے کو تو ہی بچا سکتا ہے. یا اللہ ڈوبنے والے کو تو ہی بچا سکتا ہے. فضل فرما کر، کرم فرما کر. اے اللہ ہمیں گناہوں کے سمندروں سے نکال کر ہمیں اطاعت کے راستوں پر ڈال دے. یا اللہ تو بڑا کریم ہے، بڑا رحیم ہے. اے اللہ تیری رحمت تیرے غضب پر غالب ہے. اے اللہ تیری رحمت تیرے غضب پر غالب ہے. یا اللہ ابتلاء کے قابل نہیں ہے، تجھے ابتلاء کی ضرورت نہیں ہے، تو بغیر ابتلاء کے نوازنے پر قادر ہے. فضل فرما کر، کرم فرما کر. اے اللہ امت مسلمہ کو عالمی سطح پر امت مسلمہ کو ابتلاءات سے نکال کر اے اللہ اپنے عوامر پر ثابت قدم فرما. اے اللہ امت کے حال پر رحم فرما. یا اللہ امت کے حال پر رحم فرما. یہ امت جو نبی کے پاکوں سے بنی تھی، یا اللہ باطل کے نرغوں میں ہے. فضل فرما کر، کرم فرما کر. اے اللہ عالمی سطح پر ایک ایک فرد امت کی حفاظت فرما. امت کے ایمان کی حفاظت فرما. اے اللہ امت کے عقائد کی حفاظت فرما. اے اللہ امت کے جان و مال کی حفاظت فرما. اے اللہ تو بڑا کریم ہے. اے اللہ تو بڑا حلیم ہے. اے اللہ ہمارے گناہ تیرے علم کا مظہر ہے. اے اللہ ہمارے گناہ تیرے علم کا مظہر ہے. تو اپنے علم ترجیح تمہاری امت مسلمہ کے حال پر رحم فرما دے. اے اللہ امت مسلمہ کو اجتماعی طور پر سارے عالم میں گمراہی کے راستے سے نکال کر اے اللہ ہدایت کے راستے پر ڈال دے. اے اللہ تو بڑا کریم ہے. اے اللہ تو بڑا رحیم ہے. تو اپنا فضل سے، اپنے کرم سے امت مسلمہ کو اجتماعی طور پر اے اللہ گمراہی کے راستے سے نکال کر ہدایت کے راستے پر ڈال دے. یا اللہ تیرے خزانے بھرپور ہیں. اے اللہ تو سب کو جنت میں داخل کر لے. تجھ سے کوئی پوچھنے والا نہیں ہے. اے اللہ تو سب کو جہنم میں ڈال دے. تیرا اس میں کوئی نفع نہیں ہے. تو فضل فرما کر، کرم فرما کر. اے اللہ امت کا حال پر رحم فرما دے. اے اللہ امت کا حال پر رحم فرما دے. اے اللہ امت کا حال پر رحم فرما دے.
اے اللہ امت کا حال پر رحم فرما دے، امت کا خون کس طرح بہ رہا ہے، اے اللہ